بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سویل سرائیکی ݙیکھݨ آلے اساݙے سنگتیو، اڄ اساݙے نال موجود ہن سرائیکی زبان دے عظیم شاعر سئیں مصطفیٰ خادم۔ سئیں مصطفیٰ خادم دا تعلق تونسہ شریف نال ہے اور آپ دیاں ایں ویلے تئیں سرائیکی زبان اچ ست کتاباں چھپ چکین۔ اڄ اساں انہاں کنوں ٹائم گھدے سویل سرائیکی دی سنگت واسطے، انہاں نال ڳالھ مہاڑ کرݨی ہے، انہاں دی حیاتی بارے کجھ سوال کریسوں۔ آؤ مصطفیٰ خادم سئیں توں انہاں دی زندگی دا حال احوال گھندے ہیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام مرشد۔ سرکار، کیا حال ہے تہاݙا؟ مولا دا کرم سئیں، دعا ہووے تہاݙی۔ ٻہوں شکریہ سرکار، ہک تاں تساں ساکوں اپݨے قیمتی ویلے چوں ٹائم عطا کیتے۔ مخلص سڄݨ تے ولا سید دا حکم سئیں، ٻہوں ٻہوں مہربانی مرشد۔ اچھا مرشد، اے ݙسو کہ تساں اپݨی شاعری دا پندھ کݙاں تے کیویں شروع کیتا؟ کیویں تے کیویں گھسڑ پٹا سوال ہے مرشد۔ صحیح ہے۔ او تاں جیویں ہوندے سو ہوندے تھی ویندے۔ اچھا سئیں۔ بہرحال ایویں یاد ایویں آندے کہ 74، 75 کولوں۔ 1974، 75 توں تساں؟ 75 کول تاں باضابطہ سٹیج تے وی آ ڳیا ہم، انٹری پویج ڳیا ہئی۔ اچھا سئیں۔ مطلب پچھوں 74 کول کرݨا ودا ہوساں۔ اچھا سئیں۔ ہاں، ایویں۔ تساں سرائیکی شاعری مطلب 1974، 75 توں شروع کیتی ہے۔ جی، جی۔ تہاݙے شاعری اچ استاد کون ہن؟ استاد سئیں غلام محمد شاکر تونسوی مرحوم ہن سئیں۔ اچھا سئیں۔ بس انہاں کولوں 2، 2.5 سال میں ریہاں۔ اچھا سئیں۔ اچھا خادم سئیں، تساݙا تونسہ شریف نال تعلق ہے۔ جی۔ تونسہ جیڑھا ہے او علمی ادبی حوالے نال ہک وݙا شہر ہے۔ جی۔ تساں تونسہ شریف دی علمی ادبی تاریخ تے کوئی سوجھلا سٹیسو؟ میں عرض کراں سئیں، میݙا زیادہ تر واسطہ تے شعراء نال رہ ڳئے۔ جی، جی۔ یا پیر پٹھاݨ سرکار دے بارے معلومات جیویں جی، جی۔ لوک ݙیندے۔ جی، جی۔ تے بہرحال علمی تے ادبی حوالے نال تاں زیادہ او ہے نا سئیں۔ صحیح۔ علم و ادب ݙوہائیں ویسے ہک سانجھے ہن۔ صحیح۔ تے ادب وچ صرف شاعری وی نہیں، ٻیاں بہت ساری چیزاں ہن۔ صحیح۔ تے بہرحال رچ ہے کافی۔ اچھا، اے سرائیکی شاعری اچ اگر ݙٹھا ونڄے تاں تونسے دا ہک انج حوالہ ہے۔ جی۔ اوندے اچ جیڑھی ہݨ ہک اہم شخصیت ایں ویلے تونسہ شریف اچ موجود ہن، او اقبال سوکڑی سئیں دی شخصیت ہے۔ بے شک۔ اچھا، اقبال سوکڑی سئیں توں پہلے کیڑھے کیڑھے شاعر تھی گزرن تونسے چوں؟ ہاں، پہلے سئیں ہک اپݨا استاد فیض ہوندے ہن۔ اچھا سئیں۔ او انہاں کول اے سوکڑی صاحب ہوری ݙسیندے ہن۔ اچھا۔ تساں نہیں ݙٹھے؟ میں تاں فیض کوں ݙٹھا میں۔ اچھا۔ فیض ݙٹھا میں سئیں۔ اچھا۔ ایویں توں تونسے دے حوالے نال تاں فکر تونسوی جیڑھا بعد انڈیا چلا ڳیا۔ اچھا۔ او وی تاں اتھاں ونڄ کے وی فکر تونسوی لکھویندا ہا او اپݨے آپ کوں۔ ٹھیک ہے۔ تونسے نال قصبہ ہے منگڑوٹھا، اتھوں دے رہݨ والا۔ اچھا۔ پارٹیشن دے بعد خواجہ نظام الدین صاحب اوندی فیملی کوں باعزت طریقے تے بارڈر کراس کرایا۔ اچھا۔ اور او جے تک جیندا رہ ڳئے، مطلب پیاز کے چھلکے اوندے کوئی مضمون ہی چھپدا ہا۔ اچھا سئیں۔ اوں کولوں پچھا ڳیا بھئی پیاز دے چھلکے کیوں ناں رکھی پئی؟ او آہدے زندگی دے پرتاں ایویں ہن جیویں وصل دے پردے ہن نا۔ صحیح۔ اے میں ہک ہک پرت لہیندا تے اوندے اتے لکھدا۔ صحیح۔ ہݨ چند ہک سال تھئے ہن فوت تھئے۔ اچھا۔ انڈیا رہ ڳئے۔ او فکر تونسوی ہا۔ اچھا، فکر تونسوی شاعر وی ہن؟ یا نہ، شاعری انہاں دی کہ نثر اچ۔ نثر نگار ہن۔ ایویں سوکڑی صاحب دے استاد ہن، او وی ہݨ 2، 4 سال پہلے فوت تھئن، امام بخش درویش۔ امام بخش درویش۔ اچھا۔ سوکڑی مطلب ہے ایڈمٹ کریندے کہ میݙے واقعی او استاد ہن۔ اچھا، امام بخش درویش صاحب دی کوئی کتاب وی چھپی ہے ایں ویلے تئیں؟ کتاب کوئی نہیں چھپی۔ انہاں دا کلام کتنی؟ یا اقبال نصرت ہن، او وی تونسے دے ہن سر۔ اچھا۔ ہاں، غلام محمد شاکر تونسوی صاحب ہن، بشیر غمخوار تے میݙے ہک استاد ہن۔ صحیح۔ تے او وی بیچارہ مزدور، کیا مزدور ہا، بس تماخوں دا چھٻا چا پاندا تے کوئی جونج دا آٹا فقیر مل گھندا۔ اچھا، اچھا۔ اے ہوندی گزران ہئی۔ اچھا، اچھا۔ پڑھیا لکھیا وی اتنا کائنا ہا۔ اچھا خادم سئیں، اے ݙسو کہ تہاݙا سرائیکی ݙوہڑے دے حوالے نال ہک وݙا ناں ہے۔ تساں سرائیکی ݙوہڑا کݙاں لکھݨ شروع کیتا؟ سرائیکی ݙوہڑا ہݨ تاں لوک نوجوان جیویں او تاں مکردے ویندن ݙوہڑے دی صنف کولوں، کافی دی کولوں، کافی دی ہیئت بدل ݙتی ہے کوئی دوست ہے، میں ناں نہیں گھنݨ چاہندا۔ اچھا جی۔ ہیئت مطلب بے شک انہاں دے مضامین بدلو، لیکن او صنف کولوں نہ مکرو۔ صحیح۔ سرائیکی شاعری دا تاں ایرا بنیاد ہی ݙوہڑا ہے۔ صحیح۔ ݙوہڑے کولوں پہلے کݙہیں ہوندی بگڑو۔ اٹھاں تے جتوال لوک او آہدے ہوندے ہن۔ بگڑو، لڑھو۔ ہاں، او لکھݨ اچ مطلب ہے کائنا ہئی۔ سینہ بہ سینہ پندھ کریندی رہ ڳئی ہے۔ تے شاعری دا تاں ایرا وی ایہو ہے، ݙوہڑا ہے۔ اچھا، تساں ݙوہڑا کݙاں آکھݨ؟ میں ݙوہڑا ابتدا کولوں سی۔ اچھا۔ 74، 75 کولوں شاعری سٹارٹ ہی ݙوہڑے کولوں تھئی ہے میݙی۔ غزل میں عرض کیتی ونڄاں، غزل تاں میں اقبال سوکڑی دیاں کتاباں پڑھ پڑھ کے غزل دا لے اوݙے رجحان بݨے۔ اچھا۔ اچھا، مصطفیٰ خادم سئیں، اے ݙسو کہ تہاکوں اے کجھ یاد آندے کہ تساں پہلا ݙوہڑا کیڑھا لکھیا ہا؟ جی ہاں، بالکل یاد ہے۔ اچھا سئیں، او کیا ہے؟ او ٻیٹ دے حوالے نال ہئی سئیں۔ اچھا سئیں۔ چونکہ میݙی وستی جیڑھی ہے نا سئیں، دائرہ دین پناہ، پار آلا، او پرلے آلے ساکوں پار آلا آہدن، اساں اوٻے کوں پار آلا آہدے۔ صحیح۔ ہک شرقی ہے، غربی، ہک پوادھی، ہک پچادھی ہے۔ صحیح۔ تے او دریا دی کندھی تے۔ ٹھیک ہے۔ دائرہ دین پناہ جیڑھا لیہ روڈ تے، تے اے ساݙے آلا دائرہ دین پناہ درمیان وچ دریائے سندھ ہے، او وی کندھی تے کوئی کلومیٹر دا فرق ونڄ پوے، ورنہ آمݨے سامݨے۔ تو دریا دا ایہو ہا، ولا طارق صاحب ݙوہڑے ٹھوکیا کھڑا۔ تو او اوں ویلے ݙوہڑا ٹردا ہی ٻیٹ کولوں ہا۔ او ہے کہ جئیں ݙینہہ دا جھوک توں دل چاتی، ݙکھ ݙیکھ ݙکھی چک ٻک تھی ڳئے۔ اچھا۔ نت منجھیں مونجھ توں مردیاں ہن، چھاہ زار تھئی ݙدھ اک تھی ڳئے۔ واہ واہ۔ ٻیا کٹیاں دے کرلاٹ کوں سݨ، دل دہل ڳئے ہاں پھک تھی ڳئے۔ آ سیت سڑی دا سائیں تھی خادم، ٻیٹ کنوں دل کک تھی۔ واہ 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 واہ۔ اے پہلا ݙوہڑا ہے۔ اچھا، اے تہاݙا پہلا ݙوہڑا ہے۔ اچھا، مصطفیٰ خادم سئیں، اے تساں ہݨے ہک ڳالھ کیتی ہے کہ سرائیکی کافی دی دوستیں ہیئت بدل ݙتی ہے۔ جی۔ تے موضوعات تاں بدلݨے چاہیدے ہن، ہیئت نہیں بدلݨی چاہیدی۔ اوندی کیا وجہ ہے کہ مطلب تساں کیا سمجھدے وے، ہیئت کیوں نہیں بدلݨی چاہیدی؟ او اے ہے کہ جیڑھی چیز ہے نا سئیں، ہݨ مصطفیٰ خادم کوں تساں مطلب ہے، او کیڑھا ہے، پرنس آغا کریم خان تے نہیں وی آکھ سڳدے۔ مصطفیٰ خادم ہی رہسی نا۔ صحیح ہے، صحیح ہے۔ اوندی مصروفیات کجھ تھی ڳئن، حالات دے نال، واقعات دے نال بدل ڳئن، وقت دے نال نال۔ تاں اوندی ٹھیک ہے جو اپݨا ایویں ہک کربلائی صاحب دی ڳالھ ہے خواجہ صاحب دے بارے، او آہدن کہ انہیں ہک کافی لکھی ہے، ساری زندگی باقی اوندے قافیے وٹیندے رہ ڳئن۔ واہ۔ ایویں طارق صاحب وی ہک ݙوہڑا لکھے، ولا باقی زندگی جیڑھی ہے، او ݙوہڑے دے قافیے بدلیندے رہ ڳئے، مضامین اتھاں ہی رہ ڳئے۔ صحیح ہے۔ جی پراݨی اردو شاعری اچ ہک شعر گل و بلبل دا، ٻیا شمع پروانے دا، ٻیا ایویں ہجر مجر تے ایویں رول لوڑے ہوندے ہن سی۔ اے وی ایویں ساورے پیکے۔ او تاں انہاں دی عارفانہ کلام ہے نا سی، او جتھاں وی ڳئی پئی ہئی، ڳالھ ڳئی پئی ہئی۔ صحیح ہے۔ او تاں اوندے معتقدین تے انہاں دے تے مریدین ہی سمجھ سڳدے ہن۔ کݨی والا بندہ ہی انہیں کوں ٻجھ سڳدے بھئی کیا راز ہے ایندے اچ۔ صحیح۔ تے انہاں دا مطلب ہے ہیئت کوں تاں نہیں بدلݨا چاہیدا، مضامین تبدیل کر ݙیو۔ کیونکہ اڄ دا نوجوان جیڑھا ہے او اکھ کھولی اوں فریج دے ایں اچ۔ صحیح۔ او موبائل دے دور اچ اکھ کھولی ہے۔ صحیح ہے۔ ہݨ کاں، کبوتر، قاصد، انہیں سارے کوں موبائل آ کے چھٹی کرا ݙتی ہے۔ صحیح ہے۔ صحیح ہے، صحیح ہے، بالکل۔ تاں مطلب اے ݙوہڑے اچ مضامین بدلو، معاشیات کوں گھن آؤ، معاشرتی مسائل گھن آؤ بندے، صرف لب و رخسار تاں نہیں۔ لب و رخسار وی بنیادی ضرورت ہے۔ صحیح ہے، صحیح ہے، بالکل۔ انسان the nature ہے، فطرت بالکل ہے۔ بالکل۔ پہلا قتل ہی حسن دے راہ تے پئے، آدم دے پتریں ہک ٻئے کوں مار گھدے۔ صحیح، صحیح، صحیح۔ تاں اے تاں ضروری ہے سی۔ اچھا، خادم سئیں، اے ݙسو جیڑھی ہݨ اڄوکے دور اچ جیڑھے ساݙے چند احباب کافی لکھدے کھڑے ہن، تساں کیا سمجھدے وے کہ اے کافی اڳوں تے ونڄ تے، جیویں اڄوکی خواجہ فرید دی کافی ہے، ایویں کوئی اپݨا رنگ روپ ظاہر کر سڳسے؟ ہاں، کہیں نظم دے حوالے نال تاں کر ویسی۔ کافی دے حوالے نال۔ کافی، کیونکہ اساں ݙٹھے قطعہ رباعی کوں عزیز شاہد صاحب کوشش کیتی ہے، اوں جوڳ دا ناں ݙتا ہاسی۔ صحیح۔ غزل کوں ویݨ آکھیا ہا۔ ہاں، او نہیں چل سڳے۔ صحیح ہے۔ جیڑھی چیز ہے، اونکوں بنیاد کوں تاں اونویں رہݨ ݙیو۔ اوندے مضامین تساں بے شک جیڑھے اڄ دے مطابق ہن، او بے شک پا ݙیو۔ صحیح، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ ایرے توں تاں نہ مکرو۔ صحیح۔ اچھا مرشد، جیڑھا اڄوکے دور اچ جدید ݙوہڑا لکھیا ویندا پئے، جی ہاں۔ ایندے بارے تساں کیا آہدے وے؟ ہے تاں او ݙوہڑے دی صنف ہے نا۔ صحیح ہے۔ او چار مصرعے ݙوہڑے دی، ہک بحر تاں ہے کائنا۔ صحیح ہے۔ میکوں ویسے بحریں شحریں دا رولے رپے دے وچ۔ عروض مروض دا میکوں پتہ بالکل نہیں، میں ٹوٹل ردھم ہے۔ اچھا۔ اللہ ڄاݨے پورا ہے یا نہیں۔ اچھا۔ او سامعین تے قارئین کوں پتہ۔ صحیح۔ تے بہرحال اے جیڑھا ہے نا سی، ہن تاں اوہے چار مصرعے ݙوہڑے والے نا سی۔ اچھا سی۔ اوندے مضامین کوئی وی پیندا پئے، تبدیلی تاں ایہا تھیندی پئی ہے۔ صحیح۔ اچھا، تہاݙی حیاتی دے حوالے نال چند سوال کرݨ چاہندے سے۔ جی۔ کہ خادم سئیں، تہاݙی ڈیٹ آف برتھ، تاریخ پیدائش کیا ہے؟ میری تاریخ پیدائش ہے سوہݨا 5 جولائی 1956۔ اچھا سئیں۔ پہلا شعر جیڑھا میں آہدا پیاں، اوں ویلے 18 سالیں دا۔ اوں ویلے 18 سالیں دے وچ، تاں اوں ویلے تعلیم تہاݙی کیا ہے؟ تعلیم میں اوں ویلے میرے خیال تاں 18 کولوں گھٹ ہووے، پتہ کائنی۔ اچھا جی۔ کیونکہ میں اٹھویں دے امتحان ݙتی ودا ہم۔ اچھا۔ 72 دی میری میٹرک ہے۔ اچھا۔ یعنی باقاعدہ باضابطہ تاں 75 ہی کاؤنٹ کرنا ٻیٹھاں۔ جݙاں باضابطہ استاد دے کولوں ڳیاں، اوندی اجازت نال سٹیج تے آوݨ شروع تھیاں۔ صحیح۔ اے ہے۔ اچھا، تہاݙے خاندان وچ پہلے وی کہیں شعر آکھے؟ نہ۔ اچھا، تساں اپݨے خاندان وچ پہلے شاعر ہیوے؟ اکلوتا شاعر ہاں۔ اچھا۔ اے ہے تاں حیرانگی دی ڳالھ کہ جیلے ہک گھر دے وچ کوئی ایہو جیہاں ماحول کینی، لیکن اوں ویلے دامان دی دھرتی تے، دامان تے میرے خیال وچ او، جی ہاں، تقریباً دریا اپݨا ٻیٹ تے۔ ٻیٹ تے ایݙوں پہاڑ دے ادھ ٻیٹ دے ادھ وچ میں۔ ادھ وچ۔ جی، جی۔ اتھاں وسݨ والا ہک نوجوان شعر و شاعری والے پاسے متوجہ تھیندا پئے، شعر لکھݨ چاہندا پئے، اوندی کیا وجہ تھی سڳدی ہے؟ جی، بنیادی طور تے ہر شاعر دا مسئلہ ایہو محبتاں ہوندیاں۔ صحیح ہے۔ بھلا اظہار دا سلیقہ او گاڈ گفٹڈ شے ہے، کہیں اچ ہوندے، کہیں اچ نہیں ہوندا۔ صحیح ہے۔ انہیں اذیتیں کولوں یا اے رحمتیں کولوں گزردا تاں ہر بندہ ہے تقریباً۔ صحیح، بے شک۔ شاعر ایں واسطے منفرد ہے جو او اظہار دا ݙا قدرت ݙتے۔ اچھا، ہک سوال ہے ایویں تہاݙی ہوں ننگرپ دے حوالے نال جڑیا ہویا۔ او مناسب سمجھو تاں جواب تساں ݙیسو تاں خوشی تھیسی، نہ ݙیسو تاں اساں تہاکوں مجبور نہ کریسوں۔ او اے ہے کہ تساں پہلی، مطلب، ظاہر ہے جو شاعری شروع کیتی ہے تاں تساݙا او ہک لڳدا پئے کہ ہک محبت دی جڑت ہئی جیڑھی تہاکوں شاعری والے پاسے گھن ڳئی ہے۔ تقریباً ہر بندے نال ایویں ہر بندے نال ہوندی ہے، ہر شاعر نال اے حادثہ تھیندے۔ او محبت کیا ہئی؟ اوندے اتے کوئی روشنی پا سڳدے وے؟ او روشنی توں اے مراد، ہݨ اوندے میں ناں کہانیاں تاں نہیں سݨا سڳدا۔ صحیح۔ او ہے کہ میں تاں، مطلب ہے، میں ہک ݙوہڑے چ آکھ ڳیا ہاں کہ تیرے، اپݨا، تیݙے پیار دی پل خیرات ملی، ساݙی ہوند حیاتی ودھ ڳئی ہے، ایویں ݙوہڑا۔ یا او پندھ آلے ݙوہڑے جو وی ہک انت تھیندا اڄ پئی۔ اچھا، اچھا۔ مقصد ہے ہوندا ہک پل ہے۔ صحیح ہے۔ ولا او پل کݙہیں وی واپس نہیں ولدا، ہوندی ڳول اچ، ہوندی پھرول اچ، ہوندی تلاش اچ حیاتیاں گزر ویندیاں۔ گزر ویندی ہے، گزر ویندی ہے حیاتی۔ اچھا خادم سئیں، جے میں تہاݙے کنوں سوال، اگر جیڑھا اڄوکے دور اچ جدید ݙوہڑے دے حوالے نال ڳالھ کریندا پیا ہم، اوں جیڑھا ہݨ اڄوکی ساݙے وسوں وچ، وس وسیب دے وچ جیڑھا ݙوہڑا تخلیق تھیندا پئے، مطلب جیویں ہݨ نینگر لکھدے کھڑن، انہیں کنوں تساں، مطلب انہاں کنوں مطمئن ہو؟ مطمئن تاں آپے ہوں سئیں، کیونکہ اے ساݙے کولوں تاں یکسر ہٹ کے ہن نا۔ صحیح۔ اور اچھے ہی وی ہن۔ ہݨ کئی کجھ عرصہ اے پنپسن نا۔ ساݙے، جے تک ساݙے چنڳے بندے ودن، انہاں دیاں سماعتاں جنہیں کولوں مانوس تھیاں چکے نا، جنہیں ڳالھیں سݨݨ صرف سٹیج دی حد تک۔ صحیح۔ پڑھݨ والے تاں اوویں خال خال ہوندن۔ صحیح۔ شاعری ہے وی پڑھݨ دی شے۔ صحیح۔ سݨݨ دی شے تاں ہے کائنا۔ صحیح۔ او تاں ہک تماشا ہے، کہیں دا لڳ پیا، کہیں دا نہ لڳا۔ تاں او سماعتاں جیڑھیاں ہن ہیلک تھیاں کھڑیاں، او ساݙے دور آلے تے۔ اڄ انہیں کوں فریج دا لفظ کتھیں لڳ ڳئے، کتھیں موبائل دا لڳ ڳئے، مس کال دا لڳ ڳئے۔ اے تھوڑا جیہاں اوپرے لڳسن۔ جدید تقاضے ہن، جدید لیکن او اوہے رل آسن۔ او جنریشن تاں پوری کھڑی ہے، اودوں رلی، مطلب جڑی کھڑی ہے نا۔ صحیح۔ جیڑھی جنریشن لکھدی پئی ہے، اوندے سینگے جیڑھے ہن، ہم عصر تاں سارے ہیں، ہم عمر جیڑھے ہن، او کم از کم اوندے نال اے ہن۔ سر، 70 کنوں پہلے دا ݙوہڑا ݙیکھوں، جی، جی۔ تاں او جیڑھا تہاݙے دور دا ݙوہڑا ہے، اوندے نال میل نہیں کھاندا۔ او ڈھیر کلاسک اچ شامل ہے۔ اور ولا ہوں تاں اڄ تاں مطلب ہے، نوجوان وی جا اوں چوں سحر چوں نہیں پئے نکلدے۔ صحیح۔ کہ اساں چھی چار دیاں مچھاں ہن، میں آہدا کھڑا سئیں، میری نتھ ڈھہہ پئی۔ صحیح ہے۔ صحیح ہے۔ اساں صنف نازک، او تانیث ساکوں ݙے ڳئن بزرگان۔ صحیح ہے۔ کیونکہ اوں وقت وچ عورت مظلومیت دی علامت ہے۔ صحیح۔ ہیں واسطے انہیں ہیں رنگ وچ لکھݨ مناسب سمجھے۔ صحیح ہے۔ اور پنے پی ڳئن، اڄ تک ویندے پن۔ صحیح ہے۔ اڄ دا جیڑھا او ہے نا، نینگر کوں نہیں چھکدی اے ڳالھ۔ صحیح ہے۔ صحیح ہے۔ او تھوڑا جیہا اوپرا لڳسی، لیکن مانوس تھی ویسن۔ صحیح۔ اچھا خادم سئیں، تساں غزلاں وی ٻہوں آکھین، سرائیکی غزل دے میدان اچ وی تہاݙا ہک نشابر ناں ہے۔ جیڑھی تہاݙے عہد اچ غزل آکھی ڳئی ہے یا اڄوکے عہد اچ غزل آکھی ویندی پئی ہے، اوندے بارے تہاݙا کیا خیال ہے؟ میں اڄوکی غزل کوں بہتر آہداں، میری اپݨی ذاتی رائے ہے۔ صحیح۔ کل کل ہے، بھاویں او سونے دا وی ہووے۔ صحیح۔ ڳالھ اڄ تے کھڑنی ہے نا سئیں۔ کیا سرائیکی غزل آوݨ والے دور اچ کوئی نویں موضوعات، نویں راہ رستے ڳول گھنسے؟ بالکل ڳول گھنسی، اور میرے خیال تاں شاعری اچ بچݨی یا صنف غزل دی۔ غزل بچݨی ہے۔ تساں کیا سمجھدے وے کہ سرائیکی غزل باقی آندی؟ باقی چیزیں کوں مطلب ہے، بھلݨا نہیں چاہیدا۔ صحیح۔ لیکن حالات جیویں نوجوانیں دے دور ݙسیندی پئی ہے نا۔ صحیح۔ ہوندے جیویں کہ نے ݙوہڑے کوں، نظم کوں، پابند نظم، آزاد نظم، کہیں شے کوں نے ہتھ ہی نہیں لاوݨا۔ صحیح۔ او غزل اڳتے نکل ویݨی ہے۔ صحیح۔ اچھا خادم سئیں، تہاݙیاں ایں ویلے تئیں کتنی کتاباں چھپ چکیاں ہن؟ میرے سݨا پنج کتاباں ہن، ݙوجھیاں ادبی حوالے نال۔ صحیح۔ ݙو ہن خالصتاً ذکر محمد و آل محمد۔ ماشاءاللہ۔ اچھا، اے ݙسو کہ تہاݙی پہلی کتاب دا ناں کیا ہے اور کݙاں چھپی؟ جی، پہلی کتاب سرائیکی ادبی سنگت کراچی والے چھاپی آئی سی۔ اچھا۔ 1993 تے اوندا ناں ہا پارت۔ پارت۔ جی۔ اوندے وچ کیا کیا چیزاں شامل ہن؟ اوندے وچ میں پہلا شاعر ہامی، کم از کم میݙے علاقے دا، میں باقی پورے وسیب دا نہیں آہدا، جیندے بیک وقت 58، 60 غزل ݙتی آئی۔ اوندے وچ صرف غزلاں ہن؟ نہیں، نہیں۔ اچھا۔ ݙوہڑے وی ہن، باقی صنفاں ساریاں ہن۔ اچھا۔ کافی، گیت، سب شے۔ زیادہ تعداد جیڑھی اوں ویلے مطلب ہک دوستاں دی رائے وی آئی، یار، اتنا غزلاں ہکی کتاب اچ تیں دٻ ݙتے۔ اچھا۔ اوں ویلے اوپرا سمجھا ویندا۔ ہݨ غزل دے علاوہ ٻئی ڳالھ اوپری لڳدی۔ اوپری لڳدی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ݙوجھی کتاب تہاݙی کݙاں چھپی؟ ݙوجھی 1996 وچ ݙو کتاباں کٹھیاں آیاں۔ ہک پنج کݨی دے ناں نال۔ اچھا سئیں۔ ذکر محمد و آل محمد ہے اوندے وچ۔ اچھا۔ ٻی لوہار لہجے۔ لوہار لہجے۔ اے لوہار لہجے وی میں نقل ماری ہے تنویر سپرا دی کتاب لفظ کھردرے۔ اچھا جی۔ لفظ کھردرے دا میکوں سرائیکی اچ ایہو لڳدے، لوہار لہجے، بلے ٻڑکدے لہجے۔ اچھا، اچھا، اچھا۔ اڄ اتھوں گھدی ہے بندہ منے، مطلب اوندے، میں متاثر تھی کے۔ ان تنویر سپرا صاحب دی، انہاں دی کتاب دا ناں ہے؟ جی، انہاں دی کتاب دا ناں ہے، ایہو اپݨا ہے، لفظ کھردرے۔ لفظ کھردرے، ٹھیک۔ اتھوں متاثر تھی تے تساں لوہار لہجے کیتے۔ اچھا سئیں۔ لوہار لہجے دے وچ کیا کیا چیزاں؟ غزلاں ہن، او پیٹرن ہکو رکھیا ہے۔ اچھا۔ جیڑھا جو کجھ جیویں نظماں ہن، ݙوہڑے ہن، غزلاں ہن، جیویں جیویں ہن۔ اوندے بعد البتہ 2000 وچ ول آئی ہے بھانج۔ اچھا۔ او چھوٹا جیہا 48، 50 صفحے دا کتابچہ ہا۔ اوندے وچ ݙوہڑا تے قطعہ صرف ݙتے۔ اچھا۔ غزل کائنی اوندے وچ۔ ݙوہڑے تے قطعہ آتے۔ اوندے، اچھا، بھانج دے بعد؟ بھانج دے بعد مرشد 2010 وچ ول آئی ہے پورھیا۔ پورھیا، ٹھیک ہے۔ بس، ولا 2000، اوندے او وی میں مکس اپ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ولا اوندے بعد 10 گزر ڳیا سی۔ ولا تیرے بچے جیون، 17 اچ ول آئی ہے پناکی۔ اچھا سئیں۔ پناکی اچ او پہلے والی پنج کݨی وی شامل ہے۔ ٹھیک ہے۔ او ایویں سمجھو 75 کولو 96 تک دا سلیکٹڈ کلام جیڑھا ذکر محمد و آل محمد دا، او پنج کݨی اچ ہا۔ صحیح۔ جیڑھی پناکی اچ ولا آئی ہے، اوندے اچ ڈیٹ وائز۔ صحیح۔ پہلی چیز جیڑھی شے لکھی ہے حسینیت دی، او اوں ڈیٹ کوں، تاریخاں میری عادت ہے، میں اکثر لکھی رہنا۔ صحیح۔ شعر تھئے، کلہا تھئے، غزل تھئی، کجھ تے تلے ڈیٹ پا چھوڑی ہے۔ صحیح۔ او ڈیٹ وائز ہے۔ تاکہ او ڈیٹ وائز ہے، ولا ہوندا میک اپ ہی نہیں کیتا میں۔ صحیح۔ تاکہ اے آپ کوں یا قاری کوں پتہ چلے بھئی جیڑھا بندہ 42 سال پہلے کیا ٻیٹھا آہدا تے ہݨ کیا ہے۔ اتوں تے ہے، تلے ڈھاندا پئے، کیا پیا کرے۔ اچھا خادم سئیں، تساں ست کتاباں لکھین، تہاݙے آوݨ والے دور اچ کوئی چیز، کیڑھی کتاب تے کم کریندے پئے ہو جیڑھی سامݨے گھن آسو کجھ سالیں وچ؟ ہاں، او تو کوئی پتہ کائنی سی، زندگی دا ہی کوئی پتہ کائنی۔ میں پہلے تے میری ایہا خواہش ہی ہے، اللہ کرسی پوری تھی ویسی۔ معاملے فرصت دے، بندہ ٹکر ڳولے یا کتاب ساری مل گھن کے پڑھے۔ صحیح۔ یا اساں بچیں دا روزی کروں یا کتاب تے لکھیں حساب تے لڳدن۔ صحیح۔ او کیویں کروں؟ صحیح۔ بہرحال میݙا ہک ارادہ ہے، انشاءاللہ اللہ پوری کریسی۔ اے مذہبی انج کر کے، او انج ہن۔ تے باقی پنج جیڑھا انہیں کوں یکجا کر ݙیواں۔ اچھا، کلیات آنݨ چاہندو؟ کلیات۔ کلیات آنݨ چاہندو، ٹھیک ہے۔ اچھا، مرشد، اے ݙسو، تساں جیویں ݙسے کہ تہاݙیاں ست کتاباں چھپ چکین۔ جی۔ تہاکوں انہیں، مطلب، تساں ہک طویل سفر کیتے سرائیکی شعر و ادب دا۔ ایندے اچ تہاکوں حکومتی سطح تے کہیں اعزاز توں وی نوازیا ڳئے؟ نہ، حکومتی سطح تے ایں تے کائنی، مطلب، مالی امداد کرݨ ہک وشے ہے۔ صحیح۔ ہک دفعہ، مطلب، اے عطا بلوچ اوں ویلے ڈائریکٹر ہا ایندا، مطلب، تعلقات عامہ دا یا کتھوں دا۔ انہیں کوئی 40,000، 35,000 دا چیک ݙیوایا ہا۔ صحیح۔ یا او رائٹر فنڈز، او رائٹر فنڈز ہن۔ یا ہݨ اکیڈمی ادبیات والے 13,000 پر منتھ ݙیندے پئن، چوتھا سال ہے۔ اچھا، اچھا۔ بھائی، جیکوں ایوارڈ ریوارڈ جیکوں آکھو، او کائنی۔ اچھا سئیں۔ ہاں۔ تے کمپٹیشن تے میں پارت بھیجی تے بھیجی، اوندے بعد بھیجی وی کائنی۔ اچھا، ول تساں بھیجی وی کائنی۔ ہاں، ہݨ اے وہیند ڳئی ودی ہے۔ اچھا سئیں۔ اے ہݨ بقول اوں دوست دے جیں کوں ݙیوا پٹھی میں توں جمع کرا ݙے ملی۔ اللہ ڄاݨے ہݨ سال کیڑھا چلدا پئے، انہاں کول اے 21 دی چھپی ہوئی ہے۔ صحیح، صحیح۔ اچھا۔ اچھا، مصطفیٰ خادم سئیں، کہ تساں شاعری دے علاوہ نثر دے وچ وی کجھ، سرائیکی نثر دے حوالے نال وی کوئی کم کیتے؟ اچھا۔ ماسوائے کوئی دوست جیڑھے کوئی کتاب دے تاثرات ہن لکھ ویندن تے کوئی ہووݨ نہیں سڳدا۔ اچھا۔ اچھا مرشد، تساں سرائیکی مشاعریں دا ہک بڑا حسین دور ݙٹھے۔ جی۔ تہاکوں او دور تے اڄوکا دور، جی۔ او کیویں محسوس تھیندے، کیویں لڳدے؟ او ایویں لڳدے مرشد، جو سامھے جیڑھا ساݙا ہے، جی ہاں۔ او جا کئی سال پچھوں تے کھڑے۔ اچھا۔ ایہا وجہ ہے کہ نوجوان جیڑھا کوئی لکھدے پئن، او مشاعرے دی سٹیج تے گھٹ ودھ، کوئی ہک ادھ چل ویندے، چل ویندے، او نہیں پنپ سڳدے پئے۔ او انہاں دا اپرپ ہے جیڑھا انہیں تے انہیں دے وچ کھڑے تھیا۔ صحیح۔ تجربات اپݨے اپݨے ہر کہیں دے۔ صحیح۔ اچھا، تساں اپݨے ہم عصر شعراء توں، سرائیکی شعراء توں کہیں کنوں متاثر وی ہو؟ بالکل، میں تاں پہلے ݙس ڳیاں، غزل اقبال سوکڑی کولوں۔ اچھا سئیں۔ اچھا، طویل نظم لمبے بحر والی، او تقریباً بشیر غمخوار تے میں اوں ویلے کٹھے ہوندے ہاسے۔ صحیح۔ انہاں کولوں سݨ تھیندا یا کافی اقبال نصرت صاحب دی ہوندی ہے۔ صحیح۔ اچھا، ایویں طارق صاحب دا ݙوہڑا تھی ڳیا۔ صحیح۔ او وی متاثر کن ہا۔ تے ریشمیت اگر تھوڑی بہت کتھے ملدی ہے تو او میں عزیز شاہد دا احسان مند ہاں۔ اچھا، او بندہ ریشمی ہے۔ اچھا، اچھا۔ دوران گفتگو وی، کردار اچ وی، گفتار اچ وی تے کلام اچ وی، تو واضح ہے۔ اچھا خادم سئیں، تہاݙے کنوں اگر اے پچھیا ونڄے جو تساں کوں اپݨی ساری شاعری چوں ہک شعر سݨاؤ جیڑھا تہاکوں ٻہوں زیادہ پسند ہووے، تاں تساں کیڑھا شعر سݨویسو؟ میں، او تاں شاعری جیڑھی ہے نا سئیں، شاعر، تساں آپ شاعر ہو۔ شاعری اولاد آلی کار۔ اولاد آلی کار ہے، تے اولاد او آکھے ڳڑ دی کوئی جا کوڑی کائنی ہوندی۔ لیکن اوہ ہک ٻال ایجھا ہوندے جیڑھا ٻہوں پیارا ہوندے۔ اگر ایہو جیہاں کوئی سوال آ ہی ونڄے، میں آکھے اگر سوال پچھیا ونڄے تاں تساں کیڑھا شعر سݨاوݨ پسند کریسو؟ ݙوہڑا، غزل، گیت اچوں کوئی چیز۔ میں مرشد، چونکہ میں اڳلے مشاعرے تے وی آکھے، میں کہ یار میݙے ذمے شاید وقت یا قدرت کوں ناں ݙیو یا اللہ آکھو، محبتیں دی شاعری شاید لڳی ہوئی ہے میݙے ذمے۔ تو ݙو شعر میں عرض کریساں، مطلع تے ہک ٻیا شعر۔ بسم اللہ۔ جو پجاری حسن ازلی دا، آہا۔ میݙا من ٻئی طرح وے۔ واہ واہ، واہ واہ۔ پجاری حسن ازلی دا، میݙا من ٻئی طرح وے ہے۔ فلک دے چندر کوں آکھو، میݙا چن ٻئی طرح۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ سوہݨا یار، سوہݨا۔ پجاری حسن ازلی دا، میݙا من ٻئی طرح وے ہے۔ فلک دے چندر کوں آکھو، میݙا چن ٻئی طرح وے ہے۔ واہ۔ او عطریں وچ ونڈے خوشبو۔ اچھا سئیں۔ میں چکݨے چوپڑیا ہویا۔ آہا، آہا۔ او عطریں وچ ونڈے خوشبو۔ واہ واہ۔ میں چکݨے چوپڑیا ہویا۔ اچھا۔ اوندی خیرات کتھ سانبھاں جو دامن ٻئی طرح۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ اچھا مرشد، اے تساں لفظ استعمال کیتے، چکݨے چوپڑیا ہویا۔ چکڑ اچ گچا مچا۔ اچھا، اچھا، گچا گندا ہویا۔ اچھا، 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 اچھا۔ واہ واہ، واہ۔ روٹی چوپڑی ہوئی جیویں آہدے ہیں نا۔ صحیح، صحیح۔ تر بتر۔ صحیح، صحیح۔ چکڑ تر بتر۔ صحیح، صحیح۔ اچھا مرشد، تساں سرائیکی وسوں کوں کوئی پیغام ݙیوݨ پسند کریسو؟ وسوں کوں یا لکھاریں کوں؟ ݙوہاں کوں ݙے ݙیو۔ وسوں تاں اپݨے وسوں ہووݨ دی تصدیق اڄاں تئیں ڳولیندا ودے۔ اچھا سئیں، وسوں واݨ۔ بھلے اساں وی ہیں، کچھ ہیں، کوئی اکائی منو۔ اللہ کریسی من ویسے نا، اساں نہ ݙیکھسوں، تساں ݙیکھسو۔ صحیح۔ ٻئے کوئی پود ݙیکھسی۔ صحیح۔ تاں وسوں واسطے ایہو ہے کہ اپݨی تگ و دو، اپݨی بھڄ دھرک، صحیح، جاری رکھن۔ صحیح۔ جوئیندا یا بیندا۔ صحیح۔ جیڑھا ڳولیندے او پا گھندے۔ اچھا مرشد، میں کھڑو، او ایں سوال کوں ولا اڳی تے ٹریندے سے، ہک اہم سوال ذہن اچ آندا پئے کہ تساں مزاحمتی شاعری وی کیتی ہے، تہاݙی شاعری اچ مزاحمت وی ملدی ہے۔ بس او ملدی ہوسی، مطلب ہے، ہاسے کار ایں نہیں بھئی کہیں کوں موضوع بݨا کے تے بندہ ایویں لکھے۔ آ ڳئی ہے رو وچ۔ صحیح۔ ہݨ میݙے کہا جو بھئی میݙا مالک میݙو روزی براہ راست بھیڄا کر۔ صحیح۔ میکوں دھرتی دے کارندے دی نیت صاف نہیں ݙسدی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تو اینکوں کھاتے تے پیسو سی۔ واہ واہ واہ، واہ واہ۔ ایویں تہاݙے لوہار لہجے دے وچ کجھ نظماں وی ہن۔ غالباً ہک عاشق بزدار سئیں دے ناویں اوندے وچ ہے نا نظم؟ اوندے ہوسی، ہاں، دوستاں دے ناویں ہن، کیتے ہن۔ او وی تہاݙی ولا ٻی ہک دعائیہ نظم ہئی، او میرے خیال کیڑھی کتاب میکوں یاد کائنی، شاید پورھے اچ ہووے۔ او طویل نظم ہے۔ اوندا آخری بند ہا جو بھئی میکوں کݙی ٹھرک ہوندی ہے مرشد، اوکھے قافیے تے۔ اچھا سئیں۔ اوکھا قافیہ جیڑھا مشکل پسندی، مطلب کݙہیں پسند ہوندی ہے۔ ہاں، ہاں، او جیویں اوندا تنویر نقوی آکھو نا مرحوم، اوندا ہک، مطلب فضائل دے اچ ہا، مولا حسین علیہ السلام دے بارے غالباً کہ مشکل پسندیاں کوئی آسان تو نہیں۔ واہ واہ۔ کیسے رہیں خاموش، یہ قرآن تو نہیں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ تاں مشکل قافیہ ہوندا ہے نا سئیں۔ او آخری بند ہا اوں نظم دا۔ جی جی، ارشاد۔ او اصل تاں ہئی 12ویں سرکار دے حوالے دی دعا جیڑھا ہر بندہ چاہندے۔ صحیح۔ منگدا ہوندے مومن۔ تے اساں او علامتی طور تے ایہو ہا۔ اوندا مطلع تے او آخری بند چا سݨاں۔ بسم اللہ۔ مطلع اوندا ہا کہ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ واہ واہ، واہ واہ۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ واہ واہ۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ تے آخری بند نال، ساری نظم لمبی نمی سݨویندا۔ آخری بند ہا کہ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے۔ اچھا۔ نت رلدے رلدے منڈ تے ہیں۔ آہا، آہا، آہا۔ منڈ قافیہ۔ آہا، قافیہ سوہݨا یار، واہ۔ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے۔ واہ واہ۔ نت رلدے رلدے منڈ تے ہیں۔ کݙی کہیں دی ٹھوکر ٹھاکدی ہے، کݙی کہیں دے سر دی پنڈ تے ہیں۔ واہ۔ ہو، اساں ہر اُچ جھک دے عادی ہیں۔ اچھا سئیں۔ کݙی پیر تلے، کݙی جھنڈ تے۔ آہا، آہا۔ اساں ہر اُچ جھک دے عادی ہیں۔ واہ واہ، واہ واہ واہ۔ کݙی پیر تلے، کݙی جھنڈ تے ہیں۔ واہ واہ۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض نصیب دی ونڈ تے۔ واہ واہ واہ، ٻہوں سوہݨا یار، ٻہوں، ٻہوں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے واہ واہ۔ ناراض نصیب دی ونڈ تے۔ ونڈ تے ہیں۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن۔ اچھا۔ ہک آکھیا ویندا نا سئیں، ککھ ہیٹھ پہاڑ، ککھ تلے پہاڑ۔ صحیح۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ اساں ڈھیر پہاڑ لتاڑیے ہن۔ اچھا۔ ہݨ کوئی کوہسار نہ پٹ ساݙو۔ واہ واہ واہ، واہ۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ واہ واہ واہ۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار۔ واہ واہ۔ اچھا مرشد خادم سئیں، تہاݙا ہک جڳ مشہور ݙوہڑا ہے جو ساݙا خادم پندھ ہے پیریں دا، ساکوں پیر چما اساں پندھ کرݨے۔ جی۔ اے تساں کیڑھے پس منظر اچ آکھیا ہا؟ پس منظر تاں کݙہیں کوئی نہیں ݙسیندا۔ اچھا۔ ݙسݨا ہی نہیں چاہیدا۔ او لبھݨا چاہیدے۔ اچھا جی۔ ہاں، تے او اے کہ ٻہوں سارے دوستاں نے وی ہا، ولا اے اوں ݙوہڑے دی یا اوں مصرعے دی، ݙوہڑے تاں ہوندن پئے۔ جی جی۔ اوں ہک مصرعے دی میں، کہیں دا وی ہووے، کوئی شعر ہووے، کوئی مصرع ہووے، اوندی عظمت اے ہوندی ہے کہ ہوندے کولوں چڑدے کتنے بندے پئن۔ صحیح۔ ہوندی پیروی کتنے کریندے پئن۔ صحیح، صحیح۔ میں تے اے ݙٹھے کہ جیڑھے بندے اوندے کولوں چڑ کے ڳالھ کیتی ہے۔ مثلاً شفقت بزدار صاحب دی ہک نظم ہئی، اوندے چ جیڑھے پیر چمݨ دی سک رکھدن، او پیر چمن، پندھ چھوڑ ݙیون۔ صحیح ہے۔ بڑی خوبصورت نظم لکھی انہاں۔ صحیح، صحیح ہے۔ او کہ چڑ کے لکھی۔ ہاں، چڑ، چڑ۔ او اوں زبردست، ٻہوں سوہݨی کیتی۔ صحیح، صحیح۔ تے جیڑھے پیروی کرݨ پئے ڳئن، او تے ظاہر پچھوں نقل تھی ڳئی۔ صحیح، صحیح۔ ٻہوں سارے دوستیں ولا ایویں الائے پیا۔ پیرا چا تے پچھوں، صحیح، صحیح۔ ولا اے ڳالھ اے سی، میݙے کولوں ہک دوست، میں ناں نہیں گھندا، مر ڳئے شودا، اللہ اوکوں بخشے، او شاعر ہا، اوں ایہو سوال کیتا میݙے اتے۔ اچھا جی۔ میں آکھیا سرکار، اے جیڑھا ہے نا، انا للہ و انا الیہ راجعون دے معنی آندے نہیں؟ ہاں۔ میں آکھیا اے دا معنی اوہو ہے کہ بندہ جتھوں آئے اݙہیں ویندا پئے۔ اے رستے دے وݨ ہن جیڑھے قدرت تہاکوں مہیا کیتن۔ صحیح۔ محبوب دے رنگ اچ یا کہیں تلخی دے رنگ اچ۔ صحیح۔ اتھاں تساں اپݨا پگھر سکاؤ، ساہی کڈھو تے ٹرو۔ صحیح، صحیح۔ جیڑھا تہاکوں چھاں اور پگھر سکاوݨ the time ݙیندا پئے، صحیح، اوندی ڳچی نہ پئے ونڄو، واہ، اوندی نیاز کرو تے ٹرو۔ واہ، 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 اے میں ٻہوں سوہݨا، ٻہوں سوہݨا، ٻہوں سوہݨا۔ واہ واہ۔ ٻئی ہک مرشد تہاݙی بڑی جڳ مشہور غزل ہے، او جیندا میکوں ایں ویلے مقطع ذہن اچ ہے، غزل ہے، ہتھ قلم تھئے تاں خادم۔ جی، جی، اے حالانکہ ہݨ تاں زبان زد عام ہے۔ جی، جی، او لوہار لہجے اچ چھپیا ہئی سی، جی۔ 96 اچ غالباً۔ تے بس او شاہین ڈیروی ہک گلوکار ہا، سݨاویندا، صحیح، لکھویندا شاہین ڈیروی ہا۔ صحیح۔ نوجوان ہا شودا، پچھلے سال فوت تھئے، اللہ بخشے اوکوں۔ آمین۔ چاچے اقبال نصرت دی کتاب کلہی کونج دی رونمائی دی تقریب ہئی قصبہ کالا اچ۔ اچھا جی۔ تے اوں بندے ساݙی ملاقات ہی کائنی، کتھاؤں سݨی ودا ݙو چار شعر، مقطع اونکوں نہ آندا۔ فاروق محرم پڑھ ڳئے، ٻئے دوست آ ڳئے۔ مشاعرہ تاں جیلے ختم تھئے تاں میں ٻاہروں نکتاں، چاہ شاہ، سگریٹ شگریٹ پی کے ول موسیقی ہے ہݨ۔ میں ولیاں تے او بندہ ڳاندا ٻیٹھا تے ایہا غزل ڳاندا ٻیٹھا۔ اچھا اچھا۔ تے سرور خان، اقبال نصرت، ممدو خان کلیاݨی، سارے دوست ٻیٹھے ہن تلے فرش تے بھوئیں تے۔ سرور خان کیا ہوئے بے ایمان آ، اے اساں ایہو تیکوں سمجھ کے بھجے ݙیندے رہ ڳئے اساں داد دے طور تے۔ واہ واہ واہ۔ او پچھے مقطع اونکوں بعد ݙسیا ڳیا، پر او ہٹ تاں اوندے نال نال تھئی۔ اچھا اچھا۔ پچھے ہر گلوکار اونکوں ڳاوݨ پئے ڳئے، جو لوک فرمائشاں کرݨ پئے ڳئے۔ تو وہی کہ میں تیݙا منتظر ہاں مدامیں کنوں۔ واہ۔ اطلاع نہیں رسیندا غلامیں کنوں۔ واہ۔ سجھ سلامت کھڑے، بلب ٻلدے کھڑن۔ واہ۔ کتنے بے خوف ہن شہر شامیں کنوں۔ واہ واہ۔ اور خیر تھیوے سخی وقت ݙیوݨ لڳے۔ واہ۔ زہر دے ذائقے خوش کلامیں کنوں۔ واہ۔ مفلسی ہݨ حویلی تے پہرے نہ ݙے۔ اچھا۔ تھک چکے ہیں اساں احترامیں کنوں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ مفلسی ہݨ حویلی تے پہرے نہ ݙے۔ واہ۔ تھک چکے ہیں اساں احترامیں کنوں۔ سچ الاوݨ دے عوض ملے جے قدر۔ واہ۔ دار بہتر ہے سارے مقامیں کنوں۔ واہ واہ، واہ واہ۔ ٻیا شعر ہے جیڑھا گھٹ پڑھیندے جو بھی او زندگی ہر ضرورت ضروری نہیں۔ اچھا سئیں۔ زندگی ہر ضرورت ضروری نہیں۔ موت محتاط سکھݨے ملامیں کنوں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ کیونکہ او عام فہم نہیں ایں واسطے او۔ واہ واہ واہ۔ زندگی ہر ضرورت ضروری نہیں۔ واہ واہ واہ۔ موت محتاط سکھݨے ملامیں کنوں۔ واہ واہ واہ۔ کیتلے تئیں نویں نسل حاصل کرے۔ اچھا۔ ہر برا مشورہ نیک نامیں کنوں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ کیتلے تئیں نویں نسل حاصل کرے۔ واہ واہ واہ۔ ہر برا مشورہ نیک نامیں کنوں۔ ہتھ قلم تھئے تاں خادم خدا جی چھڑائے۔ جی حضوری کنوں ست سلامیں کنوں۔ اچھا، اے پندھ کرݨے دے حوالے نال تہاݙے کجھ ہی، صرف ہی ہک ݙوہڑے دے علاوہ وی اے ردیف تساں اپݨے کجھ ݙوہڑیں دے وچ ورتی ہے۔ ہاں، او چار ݙوہڑے ہن سی اکٹھے، تقریباً۔ او چارے ݙوہڑے ساکوں جاڑے ڄمے ہوئے۔ ہاں، اوہے چارے جیڑھے جاڑے ہن، انہیں دی سانجھ۔ اچھا، ولا ہک تاں او ݙوہڑے جاڑے ہن، ولا اے ہے جو بھی ہک فکر اپݨا پندھ وی کریندی پئی ہے انہیں وچ۔ اچھا۔ آخر تے جیڑھا ہے نا، او پیک ہے۔ صحیح۔ او ہے کہ تیکوں حاتم ڄاݨ کے پندے ہیں۔ اچھا۔ رہی وسدا گھر اساں پندھ کرݨے۔ واہ۔ در در دیاں پیشاں کیوں ݙیندیں، تیݙے اݨ کھٹ در اساں پندھ کرݨے۔ واہ۔ ٻہوں گھٹ مقدار تے جھیڑا نہیں۔ اچھا۔ ہووی جتنا پھر اساں پندھ کرݨے۔ واہ، واہ، واہ۔ تیݙے در تے خادم ٹر آئے ہیں، ساݙا آدر کر اساں پندھ کرݨے۔ واہ، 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 واہ۔ ہݨ اڳوں تے ٹردی پئی ڳالھ، کیا عرض کروں، کیا پندے ہیں، بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ آہا، آہا، آہا۔ کیا عرض کروں، کیا پندے ہیں، بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ تیݙے رخ انور دے وانگ سخی، ہے ڳالھ صفا، اساں پندھ کرݨے۔ واہ۔ نہ حال پریتی گھن کوئی، اچھا۔ نہ رات ٹکا، اساں پندھ کرݨے۔ واہ۔ ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما، اساں پندھ کرݨے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ہݨ پندھ ڈھیر ہے، پیر پٹیندے نہیں، ساݙے پیر کھلا متاں ٹر پو۔ واہ، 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 واہ۔ پندھ ڈھیر ہے، پیر پٹیندے نہیں، ساݙے پیر کھلا متاں ٹر پوں۔ واہ۔ اساں اپݨی ٹور وسر ڳئے ہیں، ساکوں ٹر ݙکھلا متاں ٹر پوں۔ واہ، واہ۔ تیݙی کھل دی ڈھل ہے تل جتنی، کوئی جھݨک پلا متاں ٹر پوں۔ اساں خادم بے راہ رل ڳئے ہیں، ساکوں رستہ لا متاں ٹر پوں۔ واہ، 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 واہ۔ آخری جیڑھا ہوا کہ تیݙے پیار دے ہک پل۔ اچھا۔ میں پہلے گفتگو وچ عرض کر کہ ہوندا ہک پل ہے۔ صحیح، صحیح۔ بھلا ہوندی تلاش وچ زندگیاں گزر ونڄن، بلکہ ڳل ونڄن، او پل نہیں ولدا۔ صحیح۔ تیݙے پیار دے ہک پل۔ صحیح۔ پل پل دا ساکوں پندھ پکوائے، اساں ٹر پئے ہیں۔ واہ۔ بت بھالے وات جݙاں بھل پئے، روح رستہ لائے، اساں ٹر پئے ہیں۔ واہ، واہ۔ تیݙی ٹور دا کوئی انداز مٹھا، اچھا۔ ساکوں یاد جو آئے، اساں ٹر پئے ہیں۔ واہ، واہ، واہ۔ اساں خادم کیا ٹر سڳدے ہیں، تیں ٹر ݙکھلائے، اساں ٹر پئے ہیں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ مرشد، ہݨ چھیکڑ تے تساں سرائیکی وسوں دے اڄوکے نینگر لکھاریاں سانگے کوئی انہاں کوں پیغام ݙیوݨ پسند کریسو؟ بالکل، پیغام اے ہے کہ کوئی کم وی ہے نا سئیں، جی، جی۔ بندہ اونکوں خلوص نال کریسی تاں اوندے چوں سپھل وی تھیسی۔ بے شک، بے شک۔ جیڑھی ایں تے ہن نہجاں تبدیل کر سڳدن تاں اپݨی اپݨی نہج وٹاون۔ صحیح۔ نہیں وٹا سڳدے، جیڑھی ہے اوندے اتے مستقر تاں تھیون۔ صحیح، صحیح۔ مستقل مزاجی ہووݨی چاہیدی ہے۔ قرار پکڑن، مستقر تھیون، قرار پکڑن۔ ہاں۔ تاں او ٹوئنٹ ظاہر ہے انہاں دیاں قدراں تے ساݙیاں قدراں وچ کافی سارا فرق ہے۔ صحیح۔ او ہݨ اساں ٻڈھے چیکھیاں کوں گھیلݨ دی بجائے او نویں نسل کوں نال ٹورن جیڑھے انہاں دے نال ہم مزاج بݨے جیڑھے۔ صحیح، صحیح۔ باقی slow and steady wins the race۔ صحیح۔ مشہور مقولہ ہے اپݨا، لکھی رکھن، صحیح۔ نکل آسن۔ ساݙا دور آ، اساں کھادی پیتی ہنڈائی ٻیٹھے ہیں۔ صحیح۔ بس ہݨ انہاں دا دور ہے، جیڑھے رنگ وچ لوک ٹر سڳدے ہن، ہاں، پندھ کرن، پندھ کرن۔ ٻہوں شکریہ سرکار، ڈھیر سارا ٹائم عطا کیتے وے۔ تہاݙیاں محبتاں سئیں، تہاݙیاں محبتاں مرشد۔ کرم نوازی۔ اے ہن سئیں سرکار مصطفیٰ خادم سئیں۔ مصطفیٰ خادم سئیں ہوریں دی زندگی دے ایں توں وی علاوہ کئی پکھ ہن جنہاں تے روشنی پاتی ونڄ سڳیندی ہے۔ دوستو، انشاءاللہ اساں ہک ٻہوں سوہݨے مہمان نال ول تہاݙی خدمت اچ ٻہوں جلدی حاضر تھیسوں۔ حالی دی گھڑی موکل، اللہ ٻیلی۔